پاکستان، تربت ءِ توار، مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مردارا اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں اور مئے تکنیکی کمکار مروچی جاوید صالح بلوچ ایں، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ ایں، سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مردارا ما شمار اے حال ہم بیدگیں کہ ما کمکے لیٹ اتکیں، دیرا اتکیں، کمو کار گشادیانی سببا کہ دپتری کار کہ گیش بنت گڑا مردم مانگیشیت و گڑا ہما مانگیشی و گیش مانگیش ءِ توکا گڑا مردم پشت کپی، بل پشت نہ کپتگیں، دیر آید درست آید۔ ما بگوشاں کہ مروچی جمادی الثانی ءِ 4 تاریخ ایں، 1445 ہجری ایں، 18 دسمبر 2023 ءِ سال انت و روچ مروچی دوشنبے ئیگ انت۔ چو مدامی روچ ءِ وڑا مروچی ہم کائیں ما گپ جنیں، مرچی کائیں شمارا ہم گوشیں کہ شما گوں ما چون جڑت کت کنے، شما مارا اے ہم حال دات کت کنے کہ ریڈیو ءِ توار شمئے گورا، شمئے حدا، شمئے نیمگا چون انت، ساپ انت، ساپ نہ انت، یا پیداک انت یا پیداک نہ انت۔ سہبی لہتیں مئے گوشداروکانی زنگ و شکایت ہمے بوتگ کہ شمئے آواز مارا سر بوگا نہ انت، شمئے آواز مئے گوشاں کپگا نہ انت۔ آئی ءِ کسانکیں ایشوے بوتگ ات و منی ہیالاں درمیان ءَ پدا ایشو مئے انجینئر ٹیم ءَ دور کت، جاوید صالح ءِ سربراہی ءَ۔ بہرحال، امید انت کہ نوں آواز ساپ و سلہی ءَ پیداک انت۔ و منا ہما وہد ءَ من صدق بنت کہ شما منا کلوہ راہی کنے یا شما منا ٹیلیفون کنے، گڑا شما منا گوشے کہ واقعی ریڈیو ءِ توار صاف انت۔ نوں کائیں چندے دانکانی نیمگا۔ مردم ٹپیگے بارہ مرچی گپ جنیں۔ یا گوشنت کہ یک دارچینے۔ جی۔ ہلو، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، بشے شما چوشو کنے۔ جی، شما ٹیلیفون کٹ بوت تو ما گپا اتیں۔ بلے گوشنت کہ یک دارچینے ہست ات۔ ایشی ءَ ہمک روچ جنگل ءَ شت و دار چت و شہر ءَ برت و بہائی کت۔ گوشنت کہ ہمے دارچین جنگل ءِ بادشاہ بزاں شیر ءَ گوں سنگت بوت۔ ہمے دارچین جنگل ءِ بادشاہ کہ شیر انت، گوں آئی ءَ سنگت بوت۔ گڑا اے مردک ءَ ہمک روچ، ہر روچ جنگل ءَ شت، گوں شیر ءَ داں دیر ءَ نشت و دیوانے کت۔ پرچے کہ آئی ءِ ستک و باور ات آئی ءَ را کہ شیر آئی ءِ سنگت انت و آئی ءَ را نہ وارت۔ یک روچے یک مردمے ءَ دیست کہ اے دارچین گوں یک شیرے ءَ نشتہ و دیوانے کتہ، گڑا آ سک حیران بوت۔ وہدے کہ شیر چہ دارچین ءِ گورا پاد اتک و شت، گڑا آ مردم دارچین ءِ گورا شت و گوں آئی ءَ گوشتے کہ من تئی عقل ءِ سرا اجکہ آں کہ تو گوں شیرا نشتگے و دیوان کنگا ئے۔ اگاں یک روچے ترا تاوانے بدنت، گڑا تو چے کنے؟ دارچین ءَ گوشت کہ شیر منی سنگت انت، منا شیر ءِ سرا ستک و بیسہ انت، منا ہچبر نہ وارت۔ و ہمے مردکا درائینت کہ من مناں کہ آ تئی سنگت انت، بلے اے ہبر ہم منگی انت کہ شیر یک رسترے و گوشتوارے و یک تاوان دیوکیں رسترے۔ گڑا یک تاوان دیوکیں رسترے ءِ سرا کس بیسہ و بھروسہ نہ کنت، کس باور کت نہ کنت۔ و اگاں یک روچے پہ ورگ ءَ شکارے دست مہ کپیت و مہ رسیت ءُ سک شدیگ بہ بیت، گڑا بوت کنت کہ ترا تاوان بدنت۔ دارچین ءَ گوشت کہ تئی ہبر و راست انت۔ شیر جنگل ءِ یک ہونواریں رسترے، تو راست گوش ئے۔ گڑا شر انت، من مرچیگ ءَ پد پہریز کناں۔ بزاں شیر انگت ءَ ہمے کر و گوران ات، دارچین ءِ ہبرے اشکتنت و سک پدرد بوت۔ اے دگہ روچ ءَ شیر دارچین ءِ گورا اتک و دارچین ءَ گوشتے کہ وتی ہما تپر ءَ زور و منی بڈا بجن۔ گڑا دارچین ءَ پہ حیرانی آئی ءَ را گوشت، زاناں من گنوک آں ترا تپر ءَ تئی بڈا بجناں؟ شیر ءَ ہم گوشت کہ بجنے۔ تو آئی ءَ زور کت کہ بجنے منا۔ گڑا تو پدا آئی ءَ گوشتی کہ تو بایدیں، اگر تو تپر ءَ کہ منا نہ جنے، گڑا تو بایدیں منی بڈا کہ ٹپیگ بکنے، منی بڈا کہ ٹپ بکنے، ٹپیگ بکنے۔ گڑا تپر ءَ چست کن و منی بڈے سرا وار کن و منا ٹپیگ بکن۔ دارچن لاچار بوت و شیر ءِ بڈے، بزاں آئی ءَ را، آئی ءِ بڈا وارے کت و گڑا شیر ءَ بڈا بلاہیں جہلیں ٹپے لگت، بزاں ٹنگے بوت۔ گڑا شیر چہ اودا چہ پاد کیت و روتیں۔ گڑا شیر ءِ ہمے ٹپ ءِ ورگ ءَ رند ہم دارچن ءِ گورا ہر روچ شت و اتک، وتی ہما روحی بند نہ کت و کم کما آئی ءِ ٹپ وش بوان بوتاں و دانکہ یک روچے آئی ءِ ٹپ پہکا وش بوت، گڑا آ ٹپ ءِ نشان ہم گار بوت۔ گوں دارچن ءَ درائینت ئے کہ بچار، تو گوں وتی تپر ءَ منی بڈا یک مزنیں ٹپے جتگ ات، بلے نوں آ وش بوتگ، بلکنا آ ٹپ ءِ جند نشان ہم نیستیں، آئی ءِ چیدگ ہم گار بوتگ۔ گڑا بلے آ روچی گندے، آ روچی کہ تو منا اے ہبر ءَ را گوشت، آ روچی کہ تو منا اے ہبر کہ منا گوشت، گڑا من سک باز دردیگ بوتاں۔ نوں منی بڈے و ٹپ شتہ گار ایں، بلے تئی زبان ءِ ٹپ انگت ءَ منی کرا تاجگ انت و انگت ءَ منی دائما ایشی ءَ بزاں چیا من ماراں۔ گڑا دارچن ءَ شیر ءِ ہبر اشکت انت و سک پشل و ہجالت بوت، میاریگ بوت۔ گڑا آئی ءَ گوں شیر ءَ عہد کت و گوشت ئے کہ من عہد کناں، دگہ پرے کسی دل ءَ نہ پروشاں و کسی دل ءَ ٹپیگ نہ کناں و مرچی ما ہم وتارا بچاریں و وتی کارکردانی سرا چمشانکے دور بدییں و وتارا بچاریں کہ گوں وتی ہما زبان ءِ ہما تیزیں کاٹارا باریں چنچو، باریں ما روچے چنت مردم ءِ دل ءَ ٹپی کنیں و باریں چنت مردم ءَ رنج دئیں، ذلیل کنیں و چہ وتارا نارضا اش کنیں، ناراض اش کنیں۔ باز براں ما انچیں بروکیں و تباہ کنوکیں ہبراں پہ مسکرا کنیں و وتی راہ ءَ گریں و رویں و پدا ما رندا پشتا کہ چک ہم نہ جنیں، گڑا نہ چاریں کہ دیم ءِ مردم ءِ سرا چے گوست و آ ما سہیگ نہ ایں کہ آئی ءِ زندگی ما تباہ و برباد کتا۔ و بیایت ما و شما عہد کنیں کہ دگہ گوں کسا را بدیں زبانا، بدیں زبانے ہما تیزیا کسی دل آزاریا نہ کنیں و کسی دلا را ٹپیگ نہ کنیں و کسا را شگان نہ جنیں و کسا را کلاگ و مسکرا و چیوا نہ کنیں کہ چرے کلاگ و مشکرائیاں یا مسکرائیاں دیمے مردمے زندگی ہم تباہ بوت کت کنتیں۔ رویں یک پربندے نیمگا، پدا کاشیں ٹیلپونا ہوار کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ زلپ سیاہ ماراں انارکانی گلاں مانا کن۔ زلپ سیاہ ماراں انارکانی گلاں مانا کن۔ ماہ گیشین تہار لنج شپاں مانا کن۔ تو کہ لوٹے منی ارواہ بزانے دردا۔ تو کہ لوٹے منی ارواہ بزانے دردا۔ بیا منی اندرے اندوہ و گماں مانا کن۔ و دیدگاں ہرس چلنت زرد چو تینا تپسیت۔ دیدگاں ہرس چلنت زرد چو تینا تپسیت۔ نود ءِ پجارا بکن تبد و جلاں مانا کن۔ چو تو لبزانی بن آسان چہ کتاباں کشے۔ چو تو لبزانی بن آسان چہ کتاباں کشے۔ او ستکگیں لوگ ءِ وتی ہاک و جساں مانا کن۔ سک وتا برز برے تو گوں بٹاکاں قاضی۔ سک وتا برز برے تو گوں بٹاکاں قاضی۔ لائقیں مردمے ءِ روچ و شپاں مانا کن۔ مبارک قاضی، نمیرانیں شاعر، تو کہ باز وشیں مصرعے کہ لائقیں مردے ءِ روچ و شپ ءَ مانا کن۔ نہ باں، نہ مانا، نہ باں۔ اور یقیناً مئے گلیں گوشداروکاں قاضی ءِ شاعری ءَ کہ اشکننت تو مارا ہم قاضی ءِ شاعری سک باز دوست بیت۔ او مئے گوشداروکاں ہم یقیناً دوست بیت، پرچہ کہ آ شاعر بلوچستان بوتگ و ہست انت۔ ما گوشاں نمیران انت، زندگ انت، نہ مرتا، پرچہ کہ اے لبز ہستاں، اے شعر ہستاں، ازمکار، گلوکار، صداکار چو گونگ ءَ ما ہم برے برے آئی ءِ شعراں گوشیں گڑا بزاں زندگ انت۔ قاضی زندگ انت، قاضی ءَ وتی عہد توام کت، بلے عہدے، اے عہد کہ استیں، اے عہد ہمائی ءِ عہد ات، اے دور ہمائی ءِ دور ات، اور یقیناً آئی ءِ دور انگت تک روگا انت، تانکہ آئی ءِ جاگہ یکے بگیت۔ جی، ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جنید نور شاہی تمپی۔ جی، جی سر جان۔ جی، آواز پیداکیں شمئے کرا؟ جی، لگا ما اے ساعت رہی گوش نہ دارگاں، بلے من دلا کو فون مرچی بکن پروگرام تو کو۔ ہاں، باز وش۔ جی، جی، شر، شر کتا، شر کتا۔ بچا بلوچاں گوشتا کہ زہم ءِ ٹپ رو بلے زبان نہ روت۔ جی، اللہ لگن بالکل، اے شادن شوقیں سرحال تو کتا۔ جی ہاں۔ پرچہ کہ واقعی راست گوشتا بلوچاں۔ جی۔ کہ زہم ءِ ٹپ رو زبان نہ رو۔ مطلب چو کہ جی، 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 بلے۔ بلے، بلے، بلے۔ جنید نور گپا تو ٹیلیفون آئی ءِ کٹ بوت۔ یقیناً زبان ءِ ٹپ نہ روت، انچو کہ شعر ءَ من مثال داتگ ات۔ و مرچی منا ہم پوش پوشی بال اوزا چہ آپ دراگا، ما اگاں پوش پوش آواز شما اشکنگا ہے تو برداشت کنے۔ چوناہا گوشنت کہ غلامی نادراہی یے۔ او غلامی نادراہی بلکنا چو شومک ءَ انت۔ غلامی نادراہی چو شومک ءِ وڑا انت کہ مردما تہا چہ وران کن، مردما اندرا وران کن۔ بس آئی ءِ علاج پہ، بلکنا آئی ءِ علاج ہمیش انت کہ ما آشوبی، مارا آشوب بوگ لوٹیت انت۔ بزاں یک جاگہ بوگ لوٹیت انت، تپاک بوگ لوٹیت انت، گڑا ما چہ غلامیاں چہ در کپیں۔ جی، السلام علیکم۔ ہیلو۔ جی، جی، ٹیلیفون کٹ بوت۔ جی، لفظ نیٹورک کا مسئلہ ہے۔ جی، جی، بالکل، مرچی پر گیشتر کہ سیاسی ہما گہما گہمی ہے اور تربتا ہم پیپلز پارٹی ءِ سروک آصف علی زرداری ہم اتکا، بلے ادا مئے ہمسائگیں۔ مئے کرا آوازی ہم تچک تچک پیداگیں اور ما خیر چارگا تاں، بلے پدا ما یلہ دت کہ مئے دیوان ہے۔ جی، درجہ مت کلام ہو گیا۔ جی۔ جی، لرزان، جی، لرزان، ما باز وشیں شوق سلالے کرتے زبان۔ جی، جی۔ زبان ہر چورا بلے زبان روتے۔ بلے۔ مطلب زبان تو شری تو کا ہما جی۔ کارے، ہما زبان مردم شر گوشاں۔ جی۔ اگر زبان ہمیں زبان تو مردم ہما کہ ترندی لہجہ چہ گپ جنے گڑا ہما مردم کرا کس بھی نہ روتے۔ شی زبان انچی زبانی کہ شی کرا ما تو شوت نہ کن۔ بلے۔ شی بد اخلاقی مردم، اے حرابیں سکی مردم کہ شی کرا ما نرواں گپ تران نہ کننت۔ راست گوشے۔ تو ما زبان وتی شر بکناں، پرچہ میں لوٹوک بھی، ما لوٹوک بھی او مئے نام ءَ کہ شری بی۔ بالکل صحیح گوشے۔ راست گوشے، باز جوانیں رنگے تو گپ جت و منی نیمگا چہ منی گوہاروکاں سلام بدئے گوں اور تو ہم سلامت باتے، ہست باتے۔ وعلیکم السلام لالا جان، بڈ بر ترا بھی سلام کنگا اور جی، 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 لک منتوار، لک منتوار، سلامت باتے، ہست باتے، آگے گوما جڑگے، دیوانہ بہر زورگے، وتی شہد و شکلیں گپ و گالوارانی گوشگے۔ گوشتنے، ڈاکٹر لاشاری گوشیت کہ مرگے ہچبر ترسا مکن کہ من مراں۔ و اے ہژدری انت کہ انسان ءِ مرگ آئی ءِ سرا پرز انت و انچیں کارے بکن کہ تو زندگ بہ بئے۔ وتارا بہ منارین، وتارا یک نیمگیا ءَ چاگرد ءِ دیما درپشناک بکن۔ چہ کجام بھی یک پڑے بہ بی، بلکنا چاگردی ردا بازیں کرد و بازیں تہر استاں کہ آئی ءِ توکا ڈاکٹری ہم کرد بوت کت کاں، آئی ءِ توکا دکانداری ہم کرد بوت کت کاں، آئی ءِ توکا بیپارکاری ہم کرد بوت کت کاں، آئی ءِ توکا یک پتی ہم کرد بوت کت کاں، یا ماتی کرد بوت کت کاں، یا چکی کرد بوت کت کاں، و یک انسانی کرد بوت کت کاں، یک سرپ سلئی کرد بوت کت کاں، یک مدد و کمک کرد بوت کت کاں۔ نو بازیں چیز کہ بوت کت کننت، گڑا مان تو یک انچیں کارے بکنیں کہ دنیا ءَ مان تو نامان بہ بیں۔ اے ساعت و دمانا شمئے ٹیلیفون کہ نیا ہاں، ما زانت ہم نہ کنیں، بلے جنید نور شاہی تمپی یقیناً پرسی پتری ءَ نشتہ، آ ریڈیو گوش دارگا نہ، بلے آئی مہر، آئی مہروانی گوں ریڈیو ءَ انچو باز آں، گوش ہم دارگا نہ۔ بلے ٹیلیفون کنگا ایں، باز وشی بوت۔ بلے اے ساعت و دمان اگاں کسے منا حال بداں، میسج بکن کہ شمئے ریڈیو ءِ آواز مئے کرا پیداکیں، صاف ایں، گڑا ما زانیں۔ ادا چے، نوں اے ساعت و دمانا منی دیما ارے، ارے، ارے۔ تو میسج وہ دیم داتا، بلے منا کسانکو ٹیکسٹ بکن، گڑا کنجوسی مکن، کنجوس مبو کہ ریڈیو توار پیداکیں، صاف ایں نا۔ اگہ پیداکیں منا بگوش، پیداک نہ ایں ہم منا بگوش۔ گڑا رویں پربندے نیمگا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ مڑدراں راج بریں پیغامے کہ منی دیما ایر انت، سنگینیں گواہر شمع مسکین ئیگیں۔ شمع مسکین نوشتہ کن کہ وش و شادان بات ئے، آمین ثم آمین۔ درستاں چہ پیش ما اے گوشگ لوٹاں کہ سہبی 9 بجہ بگر انو تک ریڈیو ءِ توار بند انت۔ اگر ریڈیو ہراب بیت یا کہ یکے ہراب بیت، معذرت لوٹیں، پہلی لوٹیں کہ چشگ ءِ سبب ءَ ما چی نہ بوتوں جی۔ کمکے چو زکام پشانکاں، کمکے دگہ ڈول کتا پمشکا چشگ پیداک ایں، پمشکا من ڈسٹرب بوگا ایں۔ گوں شما ہوار۔ بہرحال شمع مسکین گوشیں کہ وش و شادان بات ئے، آمین و ثم آمین۔ و درستاں چہ پیش ما اے گوشگ لوٹاں کہ سہبی 9 بجہ بگر انو تک ریڈیو ءِ توار بند انت۔ اگاں ریڈیوے کہ خراب بیتیں، گڑا یکے خراب بیت۔ دو پجیگ ءَ چون خراب بوت کت کن؟ توار ہچ، ہچ ساپ نیست۔ توار ہچ، ہچ ساپ نہ انت و نیاہگ ءَ انت۔ و من نزاناں تو مراگش کنگ ءَ ئے یا نہ کنگ ءَ ئے، و من وتی ہما کلوہ دیم دیاں۔ اگاں مراگش ہست، پدا یوٹیوب ءَ چہ گوش دارن ئے۔ 15 رمس ءِ مراگش من نیم شلونگ کت و بلے سہبی سرجمی ءَ گوش داشت۔ لک منت وار۔ و سرحال ءِ بابت ءَ ہچ نہ گوشاں، ہچ نہ گوشاں، پرچا کہ من وتی ہما کلوہ دیم داتگ بوتگ ات و بندات ءَ تو یک دعاہے گوشت، بلے سے نہ گوشت۔ ہاں؟ یہ دعایے گوشت، بلے سے نہ گوشت کہ کجام سورت ءَ، کجام سورت ءِ چنتمی آیات ءَ ایں۔ کجام سورت ءِ، من یار من نہ گوشتہ سورت ءِ، سورت ءِ توکا من نہ گوشتگ ات۔ ہاں، ٹھیک ہے۔ کجام سورت ءِ چنتمی آیات انت و پدا مات، پت و چک کڈا جنت۔ اچھا، مات و پت ءِ چک کڈا جنت۔ و ایشی ءِ تہا، پدا تہا یک بلائیں پنتے مان ات۔ باز وشی بوت کہ یک برے پدا دوئیں درپشناکیں استالاں گوں چاردہی ماہ ءَ دیوان کتگ۔ امیت کناں، امیت انت کہ سرپد بوت ئے و ماشاءاللہ، ماشاءاللہ، مراد بات انت باگیں نیوگ و سبزی۔ جی ہو، مئے بہرا الم ءَ مان، مئے بہرے الم ءَ مان بیت، پرچہ کہ ما و شما یکیں کہول و خاندان ءِ بزاں یکیں پترے نندوکیں۔ انشاءاللہ زندگ بئیں، گندگ بئیں، بوت بکنت یک روچے بیائیں وتی بہر ءِ گرگا۔ ہا ہا ہا، جی بکنت۔ و پہ توشے کہ منی باگا ہم بازیں نیوگ است۔ اگاں شما لوٹت، پہ شما قربان انت۔ دو تہرے توت است، دو تہرے انجیر و دو تہرے لیمبو، یکے گرماگ ءَ بر کنت و یکے زمستان ءَ بر کنت۔ دعا انت کہ اللہ شمئے رزق و روزیگ ءَ برکت مان بکنت۔ آمین بات۔ ثم آمین۔ لک ہزار وار منت وار، آہگے گوں ہمراہداری کنگے، دیوان ءِ تہا بہر زورگے، سنگینیں گوہر شمع مسکین۔ جی ہو۔ بہرحال تو مارا باگ مبارک بادی داتا، تئی باگا ہم نیوگ و لیمبو مان و دو تہر لیمبو انت، گڑا تو مارا بدے گوں بے ثواب نہ بے۔ ما دائما ہمے دعا کنیں، گڑا پدا ما نندیں بے گڈگیں کنر چیرا بلو رابیا، گڑا ترا یاد کنیں، گڑا ما گوشیں کہ مئے شریں، شوکیں، جوانیں گوشداروک، بانکیں سنگینیں گوہار شمع مسکین انت۔ بہرحال، ما مرچی گپ جنگا ہتیں۔ کہ زہمے ٹپ رو، زبانے ٹپ نہ روتیں۔ اور نہ باید کہ ما کسی ءَ را بدیں، ردیں و تیزیں و کاٹاریں زبانا یا چالاکیں زبانا گوں آئی ءَ را ہبر بگوشیں۔ و خاصیں رنگا کستریں وتی مسترینانا ہچ رنگا مگوشیت بد، پرچہ کہ یک روچے کیتیں ہمے کستریں پدا وت مستر بی، گڑا آئی ءَ را پدا کسترینے بگوشی، گڑا اے پدا ہما روچا سرپد بی کہ اوہو، کہ من آ روچا وتی مسترین بے عزت کتگاں، وتی مسترینانا کستیں وتی کاٹاریں کارچ دپیں تیزیں کارچا گوں کاٹارا ما آہانا کستیں برتا، آہانا کستیں ما جتا، زخمی کتا، پدرد کتگاں۔ چوش مہ بی۔ نوں ہما روچا کہ تو مارے، نوں آ روچ پہ تی دستا روت، رندے ہٹڑے بلوچ اوشتا کارا نئیتیں۔ و رندے ہٹڑے حقیقتا کارا نئیتیں۔ و جہد برجاہ انت کہ برجاہ بہ بنت کہ شما وتی کسترینانی سر شفقت بکنے، مستریناں گوں بدیں لبزاں مگوشے، توار بر مجنے، پرچہ کہ مرچیگیں کسانی بانداتیگیں مزنی، مرچیگیں کسانی بانداتیگیں تی آدینکیں، و مرچیگیں کسانی تی بانداتیگیں یک ٹیلی ویژنے کہ ترا پیش دارگا ایں۔ نوں چوش مہ بیت کہ بانداتیگیں روچا تو پدا ہمے ڈولا کہ تو تی مستریناں بے عزت کتا، ہمے ڈولا تو چے کنے؟ پمیشکا بلوچ اوشتا کنی بینی، ہرچی کنے ہما وڑ گندے۔ یقیناً، یقیناً اسٹاپ کنگی منا ترا دارگی۔ مئے اے مسترین کہ کسترینانی دستا بے عزت بوگا ہم بوت کت کن، ایشاں وتی کسانیا، وتی گونڈینیا مسترینانا گوشتا ٹپیگ کتا کہ آنی درد آ تا مرگ ہست بیت، آ نہ روتیں۔ نوں آئی ءَ را اللہ تبارک و تعالی گار بکن۔ دگہ ہبرے، بلے دومی صورتا آ ٹپ، آ درد، آ ہبر مردمے دلا کوہت بی، مردم ءَ را تورینی، مردم ءَ را پدرد کن۔ برادراں، گوں ہمے دانکاں ما لوٹیں چہ شما چہ اجازت، انشاءاللہ کہ زندگ بیں، گڑا دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔ اللہ گنج رحمتانی باہوٹ بات۔